سنگر گلاب جیتو تے میں دوستی کروں کیا؟ دل وچ کڈھ دے خیال منڈیا۔ میں کیوں دل وچوں خیال کڈھ ݙیواں؟ کیا وجہ ہے؟ میں وی سوہݨی ہاں، توں وی سوہݨی ہیں، کیوں خیال کڈھاں؟ اتھ تیری ڳلݨی نی دال منڈیا۔ گلاب جی، میݙی دال وی ڳل ویسی، توں میکوں ݙسا، توں میݙے نال دوستی کیوں نہ کریندی؟ تیرے ہتھ نہیں آوݨی جھمراں۔ توں کیوں نہ میݙے ہتھ آسیں، توں آخر ہیں کیڑھے شہر دی؟ وے میں کڑی آں لاہور شہر دی۔ اچھا گلاب، میکوں اے ݙسا، تیݙی اکھ کیجھی اے تے تیݙی قد کتنی وݙی اے؟ او موٹی موٹی اکھ، 5.5 فٹ قد وے۔ سنگر سونیا خان جی، میں گلاب کوں دوستی دی آفر کیتی، اوں میکوں انکار کر ݙتے، توں گلاب کوں آپ سمجھا۔ کوئی پتہ نہیں زندگی دا، کوئی پتہ نہیں زندگی۔ اچھا گلاب جی، میکوں اے ݙسا، تیݙی میݙی آخر ڳالھ مکسی کیویں؟ او سانوں مل سامݨے توں۔ سونیا جی، آخر میکوں گلاب انکار کیوں کیتے؟ ایندی کیا وجہ ہوسی؟ بے وفا چا دوری کیتی۔ سونیا جی، تہاݙی نظر اچ گلاب میݙے نال کیڑھا رویہ کریندی ودی اے؟ دل کوں ݙکھیندا ودے۔ تہاݙی نظر دے وچ سونیا جی، میں گلاب نال کیویں ہاں؟ ماڑے تاں نہ۔ گلاب جی، میں تیݙے نال ٻہوں وفا کریساں، ٻہوں وفا کریساں، میݙی ڳالھ من چا۔ او ڈھول وفادارا۔ سنگر سونیا خان جی، تساں کیا چاہندے ہو؟ تہاݙی ملاقات گلاب نال تھیوے یا نہ تھیوے؟ یار مل ونڄے ہا، ہک وار مل ونڄے ہا۔ سونیا خان جی، تہاݙا دل کیا کریندے کہ تساں گلاب کوں ملݨ کیویں ونڄو؟ اُݙ کے تیݙو ونڄاں میں۔ اچھا گلاب، اگر تیکوں سونیا خان ملݨ آسی تاں توں اوندے واسطے کیا کریسیں؟ میں پھلاں دی سیج بݨیساں۔ اچھا گلاب جی، سیج توں علاوہ توں اوندے واسطے کیا کریسیں، سونیا خان واسطے؟ ڳل ہار پھلاں دے پیساں۔ اچھا گلاب، میکوں اے ݙسا، اڄ کل دے سنگتی کیڑھے مخلص ہوندن بندے واسطے؟ جیڑھے سنگتی موڈھیاں نال ہوندن۔ اچھا گلاب، میکوں اے ݙسا، سونیا خان نال توں تصویر بݨا کے کتھاں لیسیں؟ نال کھچ سیلفی میں سٹیٹس تے لاواں گی۔ گلاب جی، ہݨ میکوں اے ݙسا کہ تیݙی میݙی ڳالھ ہݨ مکسی کیویں؟ ڳل مکݨی صفائیاں تے۔ اچھا گلاب، توں اصل ڄمی پلی ہیں کتھوں دی؟ ڄمی پلی کتھاں ہیں؟ میں ڄمی پلی لہور دی آں۔ گلاب، اچھا تیکوں لوگ کیا سمجھیندن کہ توں کتھوں دی ہیں؟ لوکی کہندے ملتان دی آں۔ سونیا خان، اڄ کل کیڑھی شے توں زیادہ تیݙا ہاں سڑ ڳئے؟ یاراں دی یاری توں ہاں سڑ ڳئی اے۔ اڄ کل دے لوگ، سونیا خان تے اڄ کل دی دنیا کیویں ہے؟ مطلب پرست دنیا۔ اڄ کل دے سڄݨ اپݨے سڄݨیں نال کیا کریندے ودن سونیا خان جی؟